السلام عليكم لي شاسور دو ريسك. بون سي التروازيام فيديو تاعنا كيما وعدتكم. عطيتكم دي شوا اش تخيروا كونسيرنون لو ريجستر تاع لي برودوي شيميك ولا مانيبيلاسيون تاع لي زيكستينكتور ou bien toolbox. La plupart commentaient على لي toolbox talk. Donc j'ai préparé هاد la vidéo باش نهضروا سي كوا ان toolbox talk. C'est quoi un toolbox talk? Un toolbox talk, c'est une réunion de sécurité de courte durée. تندر الخدامين. Le but منها, c'est la sensibilisation pour tout type de risques liés à la santé et la sécurité au travail. Quel est le rôle d'un HSE dans un toolbox talk? يقد يكون le responsable HSE un animateur تاع toolbox talk. ميم يقدوا يبارتيسيبو معاه ناس واحد اخرين، ناس يعرفوا في المجال، و ميم طون الناس اللي عندهم دي روتور ديكسبيريونس ينجموا يبارطاجيوهم مع لي زوتر امبلوي. كيفاش نديروا لي toolbox talk؟ لي toolbox talk بون قادر تكون سيفتي ميتينغ اللي تندر باغ اكزومبل تو لي ترافايور يتلموا اون فوا بار سيمين باغ اكزومبل ديبي سيمين ويخيروا ان سوجي داكتواليتي ويهضروا فيه، يهضر فيه لاشيسو، يهضر فيه باغ اكزومبل لو ديريكتور، يهضروا فيه اي واحد عنده دروا باش يتدخل، عنده حاجه يفيد بها ولا واحد عنده كيسيون بوزيها. وميم كاين ان تول بوكس تولك باغ اكزومبل يتانيما قبل لي طرافو، كاين باغ اكزومبل اللي عنده دي طرافو نوتور انيمي ان تول بوكس تولك pour sensibilisation les travailleurs contre les travaux notés. Comment choisir le thème de Toolbox Talk? C'est selon les objectifs et la prévention et de l'actualité. C'est-à-dire, si on a observé plusieurs anomalies liées par exemple aux travaux en hauteur, alors on va déclencher le thème pour travaux en hauteur. On parle par exemple des risques liés aux travaux en hauteur et les mesures de prévention. Ou bien par exemple les sujets d'actualité. مثال كيما في الصيف اللي فات كامل كانوا يهضروا على الكوليرا. الوغ احنا واش نديرو راسومبلومون تاع الخدامين ونعطوهم لمحه خفيفه على هاد لا مالادي. لي ميزور دو بريفونسيون l'essentiel le résultat تاع toolbox talk c'est amélioration du résultat et faire un retour d'expérience suite à un accident. لي سيفتي توبيك ولا اللي هما لي تيم تاع لي تول بوكس تولك. بون هنا راهم مقسمينهم على 3 فاز. كاين لا فاز هيومان و سيفتي توبيك بازيك دو باز و سيفتي توبيك تكنيك ولا دو تيران. باغ اكزومبل كي نروحوا للسيفتي توبيك اللي عندها علاقه بالكوتي هيومان تهضروا على لي كونديسيون دو طرافاي، على l'ergonomie، على باغ اكزومبل لو ستريس، لي كونفلي. نروحوا للبازيك. البازيك هادو حوايج زعما ce sont l'essentiel. C'est par exemple les consignes d'évacuation, les premiers réflexes en cas d'accident, consignation, le port تاع les EPI, les équipements de protection soit individuels soit collectifs, les travaux par exemple sous condition تاع la météo قال الريح النو الثلج فوالا. وكاين لي سيفتي توبيك كوتي تيران هنايا تكنيك تهضرهم على لي ريسك لي كوتي الكتريك ميكانيك شيميك لا كو اكتيفيتي الا كانوا بليزيور اكتيفيتي في ميم اريا، لي طرافو en hauteur, les travaux dans un espace confiné, les organes de sécurité ou bien les équipements de protection collective, ligne de vie ou bien arrêt d'urgence. كي تكملوا التولبوكس تاعكم وكلش ما تنساوش ديروا لافيش تاع التولبوكس توك توجور فيها لي نون تاع لي زومبلوي اللي بارتيسيباو في التولبوكس توك افيك سيناتور بيان سور، وتنجموا الفوق ديروا دي كاز وتكوشيو على لي سيفتي توبيك اللي هضرتوا فيهم. كملنا لا فيديو لا تروازيام فيديو تاعنا تاع لي تولبوكس توك. بون الى عجبكم لو تيم ولا بغيتو ان اوتر تيم عندكم لي كومونتير تنجموا تكومونتي ودومونديو لا 4e فيديو ان شاء الله سا سرا سور لو سوجي اللي غادي يكون عليه بزاف لي كومونتير.
Allez, merci à vous, les chasseurs de risques. Bye bye.